بسم الله والصلاة والسلام على رسول الله. السلام عليكم الزلفة والمرحبا يسون. Bonjour et bienvenue sur ma chaîne. Donc aujourd'hui c'est une couronne des rois. رايحين ندير لكم يعني هذه وصفة تقليدية فرنسية قديمة، كيما لا غاليت دي غوا تندار في بداية الشتاء في شهر يناير جانفي. يعني بريوش الملوك قال لا كورون دي غوا. الوصفة هذه رائعة رائعة بنينة بزاف، elle est très très bonne, très légère. Je l'ai fait à la façon traditionnelle. Avant d'aller à la recette, n'oubliez pas de vous abonner à la chaîne si vous n'êtes pas encore abonné. ما تنساوش تشتركوا في القناة إذا كنتم ماشي مشتركين، طبعا إذا تعجبكم القناة وما تنساونيش في لي بوس بلو. n'oubliez pas de liker mes vidéos s'il vous plaît. إذا نروح مباشرة إن شاء الله الوصفة، ونتمنى لكم فرجة ممتعة إن شاء الله. Donc la première chose qu'on va faire, on va faire un levain, on va préparer un levain. راح نديرو un levain اللي فيه خميرة الخبز 8 غرام، 8 غرام de levure de boulanger et 20 grammes de farine type 45، فرينة 20 غرام رقم 45، و درت انا هنايا 60 غرام ماء على 35 درجة، donc 60 grammes d'eau tiède à 35 degrés. Je le couvre et je le laisse lever 30 minutes. راح غطيته ونخليه يطلع 30 دقيقة. إذن أنا رايحة نوجد مقادير البريوش هذا. donc comme vous voyez le levain est bien levé. هاو le levain تاعنا راه طلع. هنا رايحين نوجدو البريوش تاعنا. إذن هنا عندي 200 غرام فرينة رقم 45، 200 غرام de farine type 45. Là je vais mettre du sel، 1 quart de cuillère de sel fin، ربع ملعقة صغيرة ملح رقيق، وعندي 50 غرام سكر بودرة، 50 غرام de sucre en poudre. مقادير بسيطة يعني des ingrédients très simples. Et là j'ai 50 grammes de beurre fondu. هنا je l'ai laissé refroidir. هنا عندي 50 غرام زبدة دائبة خليتها، يعني خليتها كي ذوبتها خليتها بردت شوية، ما نديرهاش هكاك سخونة. 50 غرام يعني 2 ملاعق اكل. هنا عندي قشور ليمونه طبيعي، لازم يكون ما يكونش فيه مواد كيميائيه. دونك زست d'un citron non traité et zeste d'une orange aussi non traité. وكذلك قشور برتقاله طبيعيه بيو ما فيهاش مواد كيماويه. هذه يعني نقطه جد مهمه، استعملوا قشور الفواكه يكونوا طبيعيين. هنا عندي كذلك ماء الزهر، يعني 10 غرامات، يعني 10 مليلتر دو فلور دورانجي ماء الزهر. وهنا عندي 2 بيضات اللي ضربتهم، 2 œufs battus. هنا نحطو كامل المقادير. donc je mets tous mes ingrédients dans le saladier et je mélange avec une cuillère. ما فيها عجن ولا شي، donc sans pétrir، donc juste ramasser. et là je rajoute le levain. هنا راح نضيف le levain تاعي، يعني الخميرة هذيك اللي تفاعلت نضيفها ونستمر نخلط فقط بالملعقة كما راكم تشوفوا، ما يسحقش عجين. donc je mélange le tout. حتى تكون عندنا عجينة طرية بزاف، يعني on doit avoir une pâte bien homogène. هنا عندي مول، ان مول سافان كو جافي بوري اي فاريني. هنا عندي المول هذا اللي نديرو فيه المسكوتشو. اذا دهنوه مليح مليح وديروا له عليه الفرينه وفرغوا العجينه تاعكم. هنا بعد ما فرغت العجينه دونك درت لا فيف. دونك نو با اوبليي دو ميتر لا فيف، يعني هذه مجرد تقاليد. اللي المهم هو انها بنينه بزاف. اذا رايحه نغطيها ونخليها تخمر 2 سوايع في المطبخ او ليله كامله في الثلاجه. دونك جو في لا ليسي لوفي 2 heures dans un endroit tiède ou au réfrigérateur toute une nuit. moi je l'ai laissé toute une nuit. انا خليتها ليله كامله هكذا، ليله كامله في الثلاجه. شوفوا الليله كامله، الصباح هاي لك رايحه نطيبها. دونك لا لوندومان j'ai allumé mon four à 160 degrés. هنايا راني شعلت الفرن تاعي على 160 درجة فقط، 160. رايحة نديرها هكذا بلا ما ندهنها بلا والو. donc sans la badigeonner sans rien. je vais la mettre cuire 13 minutes.
شوفوا هنا طيبتها 13 دقيقة فقط. بعد مرور 13 دقيقة واش راح ندير؟ راح نحكم صينية فرشتها بورق زبدة وراح نحط البريوشة تاعي. دونك je suis misé ma plaque qui va au four avec papier sulfurisé. Je vais la badigeonner avec du lait, seulement avec du lait. هنا رايحة ندهنها فقط بالحليب حوالي 2 ملاعق كبار، لازم تدهنوها مليح. 2 cuillères à soupe de lait, voilà. La bien badigeonner et je vais la remettre à cuire pendant 20 à 25 minutes. Moi sincèrement, elle m'a pris après 13 minutes, elle m'a pris 30 minutes. انايا اذا بعد ما رجعتها خدات لي 30 دقيقة كل وحدة والفرن تاعها. tout dépend de votre four, voilà. Donc voilà, je la badigeonne bien حتى نكمل هذاك الحليب ونرجعها طيب. انا خدات لي 30 دقيقة donc ça m'a pris 30 minutes de cuisson. Voilà, ma couronne elle est cuite, هاي طابت. خليها تبرد. je la laisse refroidir sur une grille هكذا تبرد. في نفس الوقت هذه سي لا فيف اللي كتشوفوا فيها. donc ça c'est la fève, hein. Là je vais préparer le nappage. هنا راح نحضر الناباج ديالي يعني باش رايحه ندهن السطح تاعها. هنا عندي 2 ملاعق كبار مربى المشمش صنع منزلي. 2 cuillères à soupe de confiture d'abricot fait maison. وراح نزيد لها ملعقه كبيره عسل طبيعي. Là je rajoute une cuillère à soupe de miel naturel. C'est encore mieux. Donc le miel c'est la saison, on le trouve facilement, pas cher. إذا هنا رايحة ندهن السطح تاعها جيدا. Je vais la napper avec ce nappage sur tous les côtés. دهنوها كامل كاع من برا من الداخل كاع الأطراف تاعها. من بعد رايحين نديرو تزيين. on va la décorer avec du sucre en grain. donc هنا عندي سكر حبيبات. j'ai des canneberges séchées. يعني اي شيء عندكم تقدروا تزينوا به. les oranges confites, les abricots secs, de la cannelle. vous pouvez la décorer comme vous voulez. moi j'ai choisi des figues, les figues séchées moelleuses. هنا عندي التين المجفف الطري. مهم تزينوا على حسب الشيء اللي عندكم في البيت. انا كذلك استعملت الكرز المصبر، حب الملوك مصبر، لي سوريز كونفيت. moi j'avais des cerises confites, voilà. هذا هو تزيين يبقى اختياري لكن تجي شابه كي تزينوها. تقدروا ديروا لها فقط السكر. on peut la décorer juste avec du sucre, mais les fruits confites ça rajoute voilà comme vous voyez une beauté. هنا زينتها كذلك بأوراق النعناع. j'ai décoré aussi avec des feuilles de menthe pour avoir plusieurs couleurs. صدقوني هذه جايه بين البريوش وبين الكيك. entre la brioche et le cake. je vous ai ramené la vraie recette traditionnelle parce que maintenant la plupart ils le font avec une pâte brioche classique. يعني دوكا الاغلبيه راهم يديروها بالبريوش يعني الطريق العجين البريوش العادي، ولكن انا جبت لكم الوصفه الاصليه. هنا قطعت لكم قطعه باش تشوفوه يعني تدوب في الفم صدقوني يعني تخلص في نهار. لا كورون هذه vous allez la finir en une journée. Croyez-moi, elle est très très bonne. J'espère que cette recette vous a plu. N'oubliez pas de liker la vidéo. ما تنساوش تلايكوا la vidéo. نتمنى انها تكون عجبتكم. ما تنساوش تجربوها ونقول إن شاء الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.